يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك دوست بۇرادەرلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي ماۋزۇيى سەدىقە فىترە ھەققىدە بولىدۇ. بىز بۇ دەرسىمىزدە سەدىقە فىترىنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ئالدىنقى دەرسىمىزدە زاكاتنىڭكى ئۈستىدە توختالغان. يەنى زاكات ئىككى قىسىم. بىرسى زاكاتۇل مال، يەنى ئالدىنقى دەرسىمىزدە سۆزلەنگەن بۇ، يەنى مالغا بولغان زاكات. بۇ ئەمدى زاكاتۇل فىتىر. شۇنىڭدەك سەدەقاتۇل فىتىرمۇ دەپ ئاتىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ قېتىمقى دەرسىمىز زاكاتۇل فىتىر، يەنى سەدەقاتۇل فىتىرنىڭكى ئۈستىدە توختىلىمىز ئەمدى. سەدەقاتۇل فىتىر دېگەن نېمە؟ بۇنىڭكى مەنىسىنىڭكى ئۈستىدە توختىلىمىز. يەنى زاكاتۇل فىتىر. زاكاتۇل فىتىر كىشىلەرنىڭكى، يەنى بەدەنگە قارىتىلغان، كىشىگە قارىتىلغان بىر زاكات دېگەن گەپ بولىدۇ. بۇ زاكات فىتىرنىڭكى سەۋەبى شۇ ئادەمگە قارىتا بولغان بولىدۇ. زاكاتۇل مالنىڭكى سەۋەبى مالغا قارىتا ھەم شۇنىڭدەك شۇ زاكات بەرمەكچى بولغان ئادەمگە قارىتىلغان بولىدۇ. بۇنىڭ ئۈستىدە ئالدىنقى دەرسىمىزدە توختالدۇق. ھازىرقى دەرسىمىز ئەمدى زاكاتۇل فىتىر، يەنى سەدەقاتۇل فىتىر، ئىككىلىسى ئوخشاش بىر گەپ. ئەمدى بۇ زاكاتۇل فىتىر دەپ ئاتىشتىكى سەۋەب نېمە ئۈچۈن دېسە، بۇ سەدەقاتۇل فىتىرنىڭكى ئاتىلىشىدىكى سەۋەب رامزاندىكى 30 كۈنلۈك روزىنى تۇتۇپ، ئۇنىڭدىن كېيىن، يەنى بۇنىڭدىن كېيىنكى ئايلاردا ئەنە ھېلىقى كۈندۈزى يېمەيدىغان، ئىچمەيدىغان ئىش بولماي، ئۇنىڭدىن كېيىن ئاغزىنى ئېچىش بولغانلىقى ئۈچۈن بۇ 30 كۈنلۈك ئاينىڭكى سەۋەبىدىن، يەنى توختاپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ 11 ئايدا، يەنى نەپلى روزا تۇتمىغان مۇنداق بىر ۋاقىتلاردا مۇشۇنداق روزىنى، يەنى ئاغزىنى ئېچىش سەۋەبىدىن بولغان بىر سەدىقە دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ سەدىقە دېگەن گەپ بىلەن بىز ئۆتكەندە زاكات، ئۇ سەدىقە دېگەن گەپنىڭكى ئۆزىنى ھەر ئىككىلىسى ئوخشاش دېگەن مەزمۇندا بۇنىڭغا توختالغان بولغان ئىدۇق. بۇ يەردىكى ئەمدى سەدەقاتۇل فىتىر دېگەن بۇ بىر فىقھىي ئۆلىمالىرىنىڭكى ئۆز ئالدىغا قويغان بىر ئىستىلاھىي بىر مەنە ئەمدى. ئەسلى فىتىر دېگەن، پىترەت دېگەن خىلقەت دېگەن گەپ بولىدۇ. خىلقەت دېگەن گەپ بولغان بولغاندىكىن، يەنى خىلقەتتىكى سەدىقە. يەنى خىلقەت، ئاللا تائالانىڭ ئۇ ئادەمنى يارىتىپ، مۇشۇنداق بەدەن قۇرۇلۇشىغا ئاساسەن كەلتۈرگەن بىر خىل نېمە؟ يەنى سەدىقە، يەنى زاكات دېگەن بۇنداق بىر گەپ بولىدۇ. بۇنىڭكى سەۋەبى ئۇ ئەمدى. يەنى سەدىقە فىتىرنىڭكى، يەنى مەنىسى، يەنى شەرئىي مەنىسى ئۇ. ئەمدى لۇغەت مەنىسى فىتىر دېگەن ئەسلى يارىتىش دېگەن مەنىدە. سەدىقە فىتىرنىڭكى شەرئىي مەنىسىدە ئەنە بۇ ھەر بىر جانغا ئۈستىگە قۇرۇلغان بىر سەدىقە، يەنى زاكات دېگەن گەپ. بۇ سەدىقە فىتىرە مانا ھىجرىينىڭكى ئىككىنچى يىلى پەرز بولغان. ھىجرىينىڭكى ئىككىنچى يىلى پەرز بولۇپ، يەنى رامزانمۇ مانا مۇشۇ ھىجرىينىڭكى ئىككىنچى يىلى پەرز بولغان. شۇ رامزان پەرز بولغان ھىجرىينىڭكى ئىككىنچى يىلى مانا سەدىقە فىتىرمۇ شۇ چاغدا پەرز بولغان. پەرز بولغان بولغاندىن كېيىن بۇ سەدىقە فىتىرنىڭكى ئۆزى مانا قالغان سەدىقىلەردىن ئايرىم بولۇش سەۋەب بۇ. يەنى بۇ يەردىكى سەۋەب، يەنى كىشىلەرگە بولغان نېمە دېدۇق؟ پەرز، يەنى كىشىنىڭكى ئۆزىنىڭكى جىسمىغا قارىتا، يەنى كىشىلەرگە قارىتىلغان زاكات دېدۇق. ۋە قالغان زاكاتلار بولسا مالغا قارىتىلغان زاكات دېدۇق. ئەمدى بۇ سەدىقە فىتىرنىڭكى بۇ نېمە ئەمدى؟ سۈننەتمۇ يا پەرزمۇ ياكى ۋاجىپمۇ؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى سەدىقە فىتىرە مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدە سابىت بولغاندەك بۇ ۋاجىپ. بەزى ئۆلىمالىرىمىز ئەمدى بۇنى پەرزمۇ دەيدۇ. يەنى پەرز بىلەن ۋاجىپ ئاساسەن ئىككىلىسى ئوخشاش. يەنى بىر ئەمەلنىڭكى پەرز بولۇشى جەزمەن ئۇ ئەمەلنىڭكى، مانا، دەلىلىنىڭكى، ئۇنىڭكى دەلىل، فاكتنىڭكى قۇرئانى كەرىمدە بولۇشى، شۇ قۇرئانى كەرىمدە بولغان بۇ دەلىل شۇ ھۆكۈمدىن باشقا ھېچقانداق بىر ھۆكۈمگە ئېھتىمالى بولمىغان، كەسكىن شۇنى بىلدۈرىدۇ دېگەن مۇشۇنداق بىر ئايەت، مۇشۇنداق بىر دەلىلدىن چىقسا، ئاندىكى بىز بۇنى پەرز دەيمىز. ۋاجىپ ئەمدى. ۋاجىپ قاۋۇ، ۋاجىپ دېگەن بۇنىڭكى ھۆكمى، يەنى بۇنىڭكى مەنبەئى، بۇ دەلىلى زەننى دەيدۇ ئەمدى. يەنى دەلىلى زەننىكى ئۇنىڭكى شۇ ھېلىقى ھۆكۈمنىڭكى ئاشۇ ئەمەلنى مانا ئىجاب قىلىشى بۇ، يەنى كەسكىن بولسىمۇ، يەنە بىر تەرەپتىن ئۇ يەنە بىر تەرىپىگە ئېھتىمالى بار. يەنى دېگەندەك يۈزدە 100 ئەمەس. يەنى بۇ تەرىپى بىلەن مۇشۇنداق بىر يا ئايەت يا ھەدىس كېلىپ قالغان بولسا، بۇنىڭدىن چىققان ھۆكۈمنىڭكى ئۆزى مانا ۋاجىپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە پەرز بىلەن ۋاجىپ ئاساسەن بىر ئىككىسى ئوخشاش. بۇ ئىككىلىسى ئوخشاش. ئەمما باشقا مەزھەپلەردە ۋاجىپ دېگەن ئەمەللەر يوق. ئەمما ھەنىفىي مەزھەپتە ۋاجىپ دەپ قارىلىدۇ. بۇ يەردە ئەمدى سەدىقە پىتىر بۇ يەردە ۋاجىپمۇ، پەرزمۇ دېگەنلىكىمىزدە، ھەنىفىي مەزھەپتىكى ئۆزىدە بۇنى ۋاجىپ دەپ قارايدۇ. قالغان مانا ئۈچ مەزھەپتىكىلەر بۇنى پەرز دەپ قارايدۇ. بۇ ئىككىسىكى ئوتتۇرىسىدا ھېچقانداق ئاساسىي جەھەتتىن بىر ئىختىلاپ، يەنى تەلەپپۇز جەھەتتە بىر ئوخشىماسلىق بار، ئەمما مەنىسى ھەر ئىككىلىسىكى ئوخشاش دەپ مۇنداق بىر قارايدىغان مۇنداق بىر كۆز قاراشلار بار. يەنى ئاساسىي جەھەتتە مەنىسى بىر. ئەمدى بۇ سەدىقە پىتىرنىڭكى مانا ۋاجىپ بولۇشى نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىسلەردە مانا شۇنداق دەيدىكى، جەزمەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەرز قىلدى زاكاتى پىتىرنى رامزاندا، مانا خورمىدىن بىر سا ياكى ئافىدىن بىر سا، ھەر قانداق ھۆر ياكى قۇل، ئەركەك بولسۇن ياكى ئايال بولسۇن، مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن مانا مۇشۇلارنىڭكى ئۈستىگە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەرز قىلدى، دېدى ئەمدى. دېگەن بولغاندىكىن، مانا بۇ يەردە ئەمدى ئۆلىما ئالىملىرىمىز مۇشۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆمەر رەزىياللاھۇ، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى پەيغەمبەر رىۋايەت قىلغان، فەرەزە زەكاتەل فىترى مىن رامزان دېگەن مۇشۇ يەردىكى پەرز بۇ نېمىنى بىلدۈرىدۇ دېسە، ئۆلىمالىرىمىز بۇ يەردە، جۇمھۇر ئۆلىمالىرىمىز بۇ پەرز دېگەن يەنى ۋاجىپ. يەنى كەسكىن ئۇنى قەتئىي قىلمىسا، مانا بولمايدۇ دېگەنلىكنىڭكى ئۈستىدە توختىلىپ، بۇ سەدىقە پىتىرنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ دەپ قارايدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ سەدىقە پىتىرنىڭكى ئۆزىنى زاكاتۇل پىتىر دەپ ئاتىغان. زاكاتۇل پىتىر دەپ ئاتىغان بولغاندىكىن، بۇ زاكات دېگەن، مانا ئۆتكەندە دېيىلگەن، ئالدىنقى دەرسىمىزدە دېيىلگەندەك، مانا زاكات دېگەن ئۆزى بۇ پەرز. ئانداق بولغاندىكىن بۇ پىتىرنىڭكى زاكىتى بولغان بولغاندىكىن، مالنىڭكى زاكىتى قانداق پەرز بولغان بولسا، بۇ پىتىرنىڭكى مانا زاكىتى مانا شۇنداق نېمە ئۇ پەرز. ھەر ئىككىلىسى زاكات بولغان بولغاندىكىن، بۇ يەردە ئۆلىما ئالىملىرىمىز دەيدىكى، بۇ يەردە ۋاجىپ، يەنى پەرز ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ دەيدۇ. يەنە بىرسى كەلگەندىكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا پەرز ئىكەنلىكىنى بۇ يەردە دەلىل ئىسپاتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىدىكى ئەلا كۇللى ئەبدىن ۋە ھۇررىن دېگەن مانا مۇشۇ سۆزى، زەكەرىن ئەۋ ئۇنسا دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەلا دېگەن مۇشۇ گېپىدىن شۇ يەردە چىقىپ تۇرىدۇكى، بۇ ئەلا مانا پەرز ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ دەپ، مانا ئۆلىمالىرىمىز بۇ يەردە، كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز بۇ يەردە پەرز دەپ قارايدۇ. يەنى ۋاجىپ. ئەمدى ھەنىفىي مەزھەپ بۇ يەردە پەرز دەپ قارىسا، يەنى ۋاجىپ دەپ قارايدۇ. ئۇ يەردە دېگىنىمىزدەك، پەرز بىلەن ۋاجىپنىڭكى ئىككىسىدىكى ئوتتۇرىسىدىكى پەرق بۇ. يەنە بىر تەرەپتىن ئەمدى پەرز بىلەن ۋاجىپنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق، ئەگەر بىر ئادەم بىر پەرزىي ئەمەلنى بىر ئادەم بىر ئىنكار قىلغان بولسا، جەزمەن دىندىن چىقىدۇ. يەنى ئۇ دىندىن چىقىدۇ ئۇ ئادەم. ئەمما ۋاجىپ بولغان بىر ئەمەلنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئىنكار قىپتۇ. ئىنكار قىلىپ تانغان بولسا، بۇنىڭدا دىندىن چىقىپ كەتمەيدۇ. يەنى سەدىقە پىتىرنىڭكى ۋاجىپ دېگەن كۆز قاراش بىلەن پەرز دېگەن كۆز قاراشنىڭ ئوتتۇرىسىدىكى بىر پەرق بۇ ئەمدى. يەنى بىر ئادەم سەدىقە پىتىر بېرىش كېرەككەن. مۇشۇ روزا ھېيت نامىزىنى ئوقۇشتىن بۇرۇن ھەر بىر ئادەمنىڭكى گەدىنىگە مانا مۇئەييەن بىر بېرىلىدىغان نەرسە بەكىتىلگەن، شۇ نەرسە بېرىش كېرەككەن دېسە، ئۇ ئادەم ماڭا ئۇنداق ئىش يوق دەپ ئىنكار قىلغان بولسا، ھەنىفىي مەزھەپكە ئاساسەن بۇ كاپىر بولمايدۇ. ئەمما باشقا ئۈچ مەزھەپكە، باشقا مەزھەپتىكى ئىماملارغا ئاساسەن، كۆز قارىشىغا، ئىماملارنىڭ كۆز قارىشىغا ئاساسەن، بۇ ئادەم دىندىن چىققان بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن ئەمدى پەرز بىلەن ۋاجىپ بولغان ئەمەلنىڭكى ئىككىسىدىكى ئوتتۇرىسىدىكى مانا پەرق بۇ. يەنە بەزى ئالىملار ئەمدى بۇ سەدىقە پىتىرنىڭكى ئۆزىنى، يەنى سۈننەتى مۇئەككىدە دېگەنلەرمۇ بار. يەنى سۈننەتى مۇئەككىدە دېگەنلىكنىڭكى ئۆزى، يەنى ۋاجىپ بىلەن ئوخشاش دېگەن گەپ. يەنى كۈچلەندۈرۈلگەن سۈننەت. يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىدىكى سۈننىتى ئارقىلىق، مانا سۈننىتى ئارقىلىق ئۇنى كەسكىن قىلمىسا قەتئىي بولمايدىغان، تەكىتلەنگەن بىر سۈننەت دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمىگە يېقىن؟ يەنى ۋاجىپقا يېقىن. ئانداق بولغاندىن كېيىن، بەزى ئالىملارنىڭكى بۇ سەدىقە پىتىرنىڭكى مانا سۈننەتى مۇئەككىدە دەپ ئاتىغىنى بۇ. يەنە بەزى ئالىملار دەيدۇ، ئەمدى بۇنى سۈننەت دېگەنلەرمۇ بار، بۇ مۆتىبەر ئەمەس دەپ قارايمىز. ئەمدى بۇ زاكاتى فىتىرنىڭكى، يەنى سەدىقە فىتىرنىڭكى مانا پەرز بولسۇن ياكى ۋاجىپ بولسۇن، ھەر ئىككىلىسى ئاساسىي جەھەتتىن ئوخشاش بولغان بولدى. زادى بۇنىڭدا سەدىقە فىتىرنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەدىسى بار، بىر قانچە ھەدىس. بۇنىڭغا ئاساسەن بۇ ۋاجىپ بولغان بولدى، يەنى پەرز بولغان بولدى. ئەمدى بۇ سەدىقە پىتىر پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر قانچىلىغان ھەدىسى ئارقىلىق بۇ يەردە سابىت بولدى. سابىت بولغاندىن كېيىن بۇنىڭكى ھېكمىتى نېمە؟ نېمە ئۈچۈن بۇ سەدىقە پىتىر بېرىش بۇ ۋاجىپ بولۇپ قالدى؟ بىز بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى بۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ سەدىقە فىتىرنى بۇ يەردە ۋاجىپ قىلىشتىكى سەۋەب، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن شۇنداق رىۋايەت قىلىندىكى، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دېدى. فرض رسول الله صلى الله عليه وسلم زكاة الفطر طهرة للصائم من اللغو والرفث وطعمة للمساكين دېگەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسى بار، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان. ئىبن ئابباس شۇنداق دەيدۇ، پەرز قىلدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەدىقە فىتىرنى، مانا روزا تۇتقان ئادەم روزا تۇتۇش جەريانىدا مۇشۇنداق لەغ، پايدىسىز، مۇشۇنداق ناچار، بۇزۇق، مۇشۇنداق مەنھىي بولغان سۆزلەرنى قىلىپ قالغان بولسا، مانا بۇ سۆزلەردىن بۇنداق بىھۇدە، پايدىسىز بىر ئىش قىلىپ قالغان بولسا، مۇنىڭدىن پاكلايدۇ. مانا پاكلاش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەدىقە فىتىرنى مانا مۇشۇنداق ۋاجىپ قىلدى، دەيدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سەدىقە فىتىرنى ۋاجىپ قىلىشى غېرىب مىسكىنلەرگە مانا تائام بېرىش ئۈچۈن. تائام بېرىش ئۈچۈن مۇشۇنداق پەرز قىلدى، دەپ، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان ھەدىسى بۇ. ئەمدى بۇنىڭغا ئاساسەن ئەمدى سەدىقە پىتىرنىڭكى ئەمدى ۋاجىپ بولۇشىدىكى ھېكمەت نېمىكەن؟ يەنى بىز ئەمدى 30 كۈن روزا تۇتقان بولغاندىن كېيىن، شۇ روزا تۇتۇش جەريانىدا شۇ تاڭ يورۇشتىن بۇرۇن يېمەكنى، ئىچمەكنى، جىنسىي مۇناسىۋەتنى توختىتىپ، مانا كۈن ئولتۇرغانغا قەدەر بۇ ئىشنى قەتئىي قىلىشقا بولمايدۇ. يەنى روزا دېگەن بۇ ئەمدى. بۇنداق بولغان بولغاندىن كېيىن بۇ جەريانىدا ئىنسانلار بەلكى بىر خاتا سۆز، بىر بىھۇدە سۆز، پايدىسىز بىر ئىشنى قىلىپ قېلىشىچۇ ئېھتىمال مۇمكىن. بۇنىڭدىن قېچىپچۇ قۇتۇلغىلى بولمايدۇ. بۇ ئارقىلىق ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە شۇ تاڭ يورۇشتىن بۇرۇن كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا ئۇ ئادەم گويا ئىبادەتنىڭكى ئىچىدە بولغان بولىدۇ. يەنى گويا نامازنىڭ ئىچىدە تۇرغاندەك بۇنداق بىر ھالەت شەكىللىنىدۇ. شەكىللەنگەن بولغاندىن كېيىن بۇ ئادەم شۇ شەكىللىنىش، شۇ جەريانىدا ھەر خىل ئىشلارنى، پايدىسىز، غەيۋەت ۋە ھاكازا، يالغانچى دېگەن ئىشنى قىلىپ قالمايدۇ دېگىلى بولمايدۇ. دېگىلى بولمىغاندىن كېيىن، ئاللا تائالا مانا بۇنداق بىر خاتالىقلارنى يوق قىلىش ھەم ئۇنى كاپپارەت قىلىش ئۈچۈن، شۇڭا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى ئىسلام دىن سەدىقە پىتىردىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىچۇ يولغا قويغان. مانا سەدىقە پىتىر شۇ رامزان جەريانىدا ئاشۇنداق ئېگىز-پەس بىر نەرسە قىلىپ قالغان بولسا، بۇنىچۇ كاپپارەت قىلىدۇ. يەنى بۇ سەدىقە پىتىر دېگەن، يەنى بىر ئادەم كىرىپ كەتسە، كىرىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە تەھارەت ئالىدۇ ياكى يۇيۇنىدۇ. يۇيۇنغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يۇيۇنۇشنىڭكى ئۆزى ئادەمنىڭكى سېسىپ ياكى مۇشۇنداق پۇراق بولۇپ كەتكەن، كىرىپ كەتكەن نەرسە يوقىتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن سەدىقە پىتىرنىڭكى بۇ ھېكمىتىچۇ بۇ. ئاشۇنداق رامزان روزا جەريانىدا مۇشۇنداق بولمىغۇر گەپ-سۆز، ھەرىكەتلەرنى قىلىپ قالغان بولسا، مانا بۇ جەريانىدا ھەر خىل خاتالىقلار كېلىپ چىقىدۇ. بۇ بۇنىچۇ يۇيىدۇ. يۇغان بولغاندىن كېيىن شۇنىڭدەك ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن بەش ۋاق نامازغا قارىساق، ئاللا تائالا مانا بەش ۋاق نامازنى 24 كۈن، 24 سائەتنىڭ ئىچىدە، يەنى بىر كېچە كۈندۈزدە مانا بەش ۋاق نامازنى پەرز قىلدى. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن بۇ بەش ۋاق نامازنىڭكى ھەر بىر نامازنىڭكى سۈننىتى بار. سۈننىتى بولغاندىن كېيىن بۇ سۈننەتنى نېمە ئۈچۈن سۈننەت قىلىندى؟ چۈنكى شۇ نامازدا مەلۇم بىر ئاشۇنداق بىر خاتالىق ياكى بىر كەمچىلىك بولۇپ قالغان بولسا، بۇ سۈننەت تولۇقلىسۇن دەپ مۇنداق سۈننەتنىچۇ مەشرۇ قىلىنغان. شۇنىڭدەك ئەمدى سەدىقە پىتىرنىڭكى مۇشۇنداق يولغا قويۇلۇشىدىكى سەۋەبچۇ ئۇ. ئىككىنچى سەۋەب ئەمدى بۇ سەدىقە پىتىرنىڭكى ئىككىنچى سەۋەبى غېرىب، بىچارە، موھتاج كىشىلەرگە مانا نېمە قىلىش، ئۇلارغا يېمەك، ئىچمەك، تائام بېرىش. بۇ بىر ئىككىنچى سەۋەب بۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ روزا ھېيت، بايرام دېگەن ھەممە ئادەم خۇشاللىق بولىدىغان بىر كۈن ئەمدى. خۇشاللىق كۈنى بولغاندىن كېيىن بۇ كۈنلەرنىڭكى ئۆزىدە مۇشۇنداق غېرىب، مىسكىن، بىچارىلەرنىڭكى ئۆزى يەيدىغان، ئىچىدىغان بىر نەرسە يوق بولغان بولسا، بۇ خۇشاللىقتىن مەھرۇم قىلىپ، بۇنىڭكى ھەممىسى بىز ئوخشاش بىر مۇسۇلمان. مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇلارغا بىر كۈنلۈك بولسىمۇ، ئازراق بولسىمۇ بىر نەرسە بېرىش ئارقىلىق بۇلارغا خۇشاللىق، يەنى سۇرۇر، خۇشاللىق، راھەتچۇ كىرگۈزۈش. بۇ ئىككىنچى نېمە ئۇ؟ سەۋەب. ئەمدى بىر ئادەم، ھەممە ئادەم، بىر ئادەم بۇ يەردە مەن يەيدىغان نەرسە يوق، كىيىدىغان بىر نەرسە يوق، ئىچىدىغان بىر نەرسە يوق دەپ قالغان ئادەملەرنىڭكى ھەممىسى بۇ يەردە ۋاي، قوي، مۇشۇنداق بايرام بوپتۇ دەپ خۇشال-خۇرام يۈرسە، ئۇ يوق ئادەمنىڭ ئۆزى ئۇ غېرىب، مىسكىن بولۇپ بۇ چاغدا بىر يەردە بىر بۇلۇڭدا مۇنداق ھالەتتە تۇرسا، مانا بۇ مۇسۇلمان ئىسلام دىنىغا نىسبەتەن بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. شۇڭا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسىدە شۇنداق دەيدىكى، كونۇ ئىباداللاھى ئىخۋانە. بولۇڭلار، ئى مۇئمىنلار، سىلەر ئوتتۇرىڭلاردا قارداش بولۇڭلار دەيدۇ. قېرىنداش بولۇڭلار. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەل مۇسلىم ئەخۇل مۇسلىم. مۇسۇلمان مۇسۇلمانلارنىڭكى قېرىندىشى دەيدۇ. قېرىندىشى دېگەن ئۇلارنىڭكى ئاتا-ئانىسى، ئاپىسى باشقا بولسىمۇ، ھەممە مۇسۇلمانلار گويا بىر قارنىدىن چىققاندەك بولىدۇ دەيدۇ، ئاكا-ئۇكىدەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى غېرىب، مىسكىن، بىچارىلەرنىڭكى ئۆزىمۇ بىزگە ئوخشاش بىر مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئۇلارنىمۇ شۇ كۈنلەرنىڭكى ئۆزىدە ئۇلارغا بىر خۇشاللىق يەتكۈزۈش ئازراق بىر مىقداردا بولسىمۇ، بۇ نېمە بولغان بولدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى ئىسلام دىن سەدىقە فىتىردىن ئىبارەت بولغان بۇ مانا سەدىقىنى شۇ كۈندە مانا غېرىب مىسكىنلەرگە بېرىش، ئۇلارنىڭكى خۇشاللىققا، بايراملىققا، بايراملىق قوشۇش دېگەن بۇ سەۋەبلەرنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاجىپ قىلدى. ۋاجىپ قىلغان بولغاندىن كېيىن بۇ سەدىقە فىتىرنىڭكى ۋاجىپ بولۇشىنىڭكى ھېكمىتىنىڭ ئىككىنچىسىچۇ بۇ. ئەمدى بۇ سەدىقە فىتىرە كىمگە ۋاجىپ بولىدۇ؟ كىمگە ۋاجىپ بولىدۇ؟ بىز بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. سەدىقە فىتىرە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئابيان، بىر ئاز ئەۋۋەل ئوقۇلغان ھەدىسىدە دېگەندەك، مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ھەدىسىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا پەرز قىلدى دەيدۇ سەدىقە فىتىرنى. ھەر قانداق ھۆر، ھەر قانداق قۇل، مەيلى ئەركەك بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مۇسۇلمانلارنىڭ ئىچىدە مۇشۇنىڭغا پەرز قىلدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، بۇنىڭغا پەرز قىلغان بولغاندىن كېيىن، مەيلى ئۇ ئادەم ئەركەك بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مەيلى قۇل بولسۇن، مەيلى ئۇ ئادەم باي بولسۇن، كەمبەغەل بولسۇن، كىچىك بولسۇن، ھەممىسىگە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام پەرز قىلدى دەيدۇ. يەنە بىر ھەدىستە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىدە شۇنداق دەيدۇكى، سەدىقە فىتىر ھەر قانداق ھۆر، ھەر قانداق قۇل، مەيلى ئەركەك بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، مەيلى چوڭ بولسۇن، مەيلى كەمبەغەل بولسۇن، مەيلى باي بولسۇن. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ھەممىسىگە سەدىقە فىتىر بېرىش مانا ۋاجىپ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىستىن بىزگە شۇ چىقىپ تۇرىدۇكى، سەدىقە فىتىرنىڭكى ۋاجىپ بولۇشى كىشىلەرگە قارىتا بولىدۇ. يەنى كىشىنىڭكى ئۆزىگە، شەخسىيىتىگە قارىتا پەرز بولغان، ۋاجىپ بولغان بىر ئىبادەت. بۇ مالغا ئەمەس. يەنى ھەر قانداق بىر جان تۇغۇلىدىكەن، بار بولىدىكەن، شۇ ناماز ئوقۇشتىن بۇرۇن، تاڭ ئېتىشتىن بۇرۇن ياكى كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن ئۇ ئادەم، مانا شۇ ئادەمنىڭكى ئۈستىگە، مەيلى ئۇ ئادەم ئايال بولسۇن، ئەر كىشى بولسۇن، قۇل بولسۇن، كەمبەغەل بولسۇن، باي بولسۇن، ھەر قانداق كىشىگە مانا ۋاجىپ بولىدۇ. ئۇنى شۇ بېرىش كېرەك. ئۇنى بېرىش كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ھەر بىر ئادەم مۇشۇنداق بېرىش كېرەك. ئانا ئائىلىنىڭكى ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى ئايالى بار ياكى كىچىك بالىسى بار. بۇ چاغدا كىم بېرىدۇ بۇنى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى بۇ ئۆلىمالىرىمىزنىڭكى رەيىگە ئاساسەن بۇ ئىككى خىل كۆز قاراش. بەزى ئۆلىمالىرىمىز ئايال كىشى ئۆزىنىڭكى تاپقان مېلىنىڭكى ئۆزىدىن ئۆزىگە سەدىقە فىتىرنى بېرىدۇ دەيدۇ. شۇنىڭدەك ئەمدى كىچىك بالىسى بولۇپ قالغان بولسا، نامرات بولغان بولسا، ئۇنى ئاتىسى بېرىدۇ. ئەگەر باي بولۇپ قالغان بولسا، بۇ باي، بالىسىنى كىچىككەن، بالاغەت يەتمەپتۇ، ئۇنىڭكى پۇل مېلى باركەن ياكى مۇشۇ مىراس يېتىش ئارقىلىق مۇشۇلار تەگكەن، ئېرىشكەن بىر مال بولغان بولسا، ئۇنىڭدىن بېرىدۇ دەيدۇ. ئەگەر كىچىك بالىسى بولۇپ كېتىپ، ھېچقانداق بىر نەرسە بولمىغان بولسا، ئۇ چاغدا ئۆزىدە ئاتىسىغا بېرىش ۋاجىپ. شۇنىڭدەك ئەمدى ئايالى بولۇپ قالغان بولسا، ئايالىغا، ئۇ ئادەم مېنىڭكى ئايالىمكەن دەپ، شۇ ئايالىغا ۋاكالىتەن ئۆزى ئۆزىنىڭكى يېنىدىن ئاشۇ پۇلنى چىقىرىپ، بۇنداق بەرسە، ئۇمۇ بولىدۇ دەيدۇ. بەزى ئادەملەر بۇ بولماي، نېمە قىلمايدۇ؟ ئايال كىشى ئايالىنىڭكىنى ئۆزىنى بېرىش كېرەك، ئېرىگە بېرىشكە بۇ مەجبۇرچى ئەمەس. مەجبۇر بولمىغاندىن كېيىن ئاياللارنىڭكى ئۆزىكى پۇل بولغان بولسا، مېلى بولغان بولسا، شۇنىڭدىن چىقىرىدۇ دەپ مۇنداق بىز كۆز قارايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ كۆز قاراشقا ئاساسەن، مانا ئەر كىشى ئۆزىنىڭكى ئايالىنىڭكى ئاشۇنداق ئۆزى خەير ئېھسان قىلىپ مەن بېرىۋاتىمەن دېسە ناھايىتى ياخشى. ئەگەر مەن بەرمەيمەن، ئۆزى بەرسۇن، ئۆزىنىڭ پۇلى بولغان دېسە، ئۇ چاغدا ئەر كىشىنىڭكى گەدىنىگە مانا بېرىش مانا ۋاجىپچۇ ئەمەس. ئەمدى بۇ سەدىقە پىتىرنىڭكى ئۆزى، مەيلى ئۇ ئەر كىشى ياكى ئايال، قۇل ياكى كەمبەغەل، قانداق ئادەم، مەيلى روزا تۇتسۇن، تۇتمىسۇن، مەيلى كەمبەغەل بولسۇن، مەيلى باي بولسۇن، ھەر قانداق ئادەمگە مانا بېرىشچۇ ۋاجىپ بولىدۇ. قەتئىي بەرمىسە بولمايدۇ. شۇنىڭدەك ئەمدى بۇ سەدىقە پىتىرنىڭ ئۆزى ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەر قانداق چوڭ، ھەر قانداق كىچىككە دېگەن بولغاندىن كېيىن، بەزى ئالىملار بۇ كىچىك دېگەن گېپىگە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاشۇ ئۇ ئايالنىڭكى ئۆزى قورسىقىدا بىر بالا باركەن، يەنى ئېغىر ئاياقكەن. شۇ ئېغىر ئاياق بالىغا ھەم بېرىدۇ دېگەن مۇنداق بىر كۆز قاراشتىكى ئالىملىرىمىزمۇ بار. بۇ كۆز قاراش دېگەندەك مۇۋاپىقچۇ ئەمەس. ئەمدى بۇ تۆرەلمىنىڭكى ئۆزى قاچانكى شۇ رامزاننىڭ ئۆزىدە، يەنى تاڭ ئېتىشتىن بۇرۇن تۇغۇلغان بولسا، ئۇ چاغدا بىر جان بولىدۇ. شۇ جانغا ھېساب ئۇ چاغدا بېرىدۇ ئەمدى. ئەگەر تاڭ ئېتىشتىن كېيىن تۇغۇلمىغان بولسا، قورسىقىدىكى بالىلارغا ئۇ چاغنىڭ ئۆزىدە سەدىقە پىتىر بېرىش ۋاجىپ ئەمەس، ۋاجىپ ئەمەس. ئەگەر مەن بېرىۋاتىمەن دېسە، ئۇنىڭغا ھېچقانداق نېمە يوق، ئۇنىڭغا توسالغۇ يوق. يەنە بىرسىگە ئاندىن كېيىن مۇشۇ سەدىقە پىتىرنى بېرىدىغان ئادەمگە شۇ ئادەمنىڭكى پۇل مېلىنىڭكى نىسابىغا يەتكەن بولۇشى كېرەكمۇ؟ يەنى زاكاتۇل مالدەك، زاكاتۇل مالدا ئۆتكەندە ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مالنىڭكى زاكىتىنى بېرىش ئۈچۈن بىر قانچە شەرت بولغان، شۇ شەرتنىڭكى بىرى، شۇ مالنىڭكى شەرئىي تەرەپتىن بەكىتىلگەن بىر ئۆلچەم بار. يەنى نىساب. شۇ نىسابقا يەتكەن ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بېرىدۇ دەپ بەكىتىلدى. ئەمدى بۇنىڭدا ئەمدى سەدىقە پىتىرنى بېرىدىغان ئادەمنىڭكى ئۆزى، شۇ بەرمەكچى بولغان ئادەم شۇ مېلىنىڭكى نىسابقا يەتكەن بولۇش كېرەكمۇ، كېرەك ئەمەسمۇ دەيدۇ. بۇنىڭدا ئۆلىمالىرىمىز ئەمدى ئىككى خىل كۆز قاراش بار. ئەبۇ ھەنىفە مەزھەپتە سەدىقە پىتىر بەرمەكچى بولغان ئادەم جەزمەن ئۇ ئادەمنىڭكى جەزمەن مېلى، ئاشۇ پۇل مېلى نىسابقا يەتكەن، يەنى باي بولۇشى كېرەك. كەمبەغەل، موھتاج بولغان كىشىنىڭكى گەدىنىگە سەدىقە پىتىرنى بېرىش ۋاجىپ ئەمەس دەيدۇ. ئەمما ھەنىفىي مەزھەپتىن باشقا، ھەنىفىي مەزھەپتىن باشقا ئالىملىرىمىزغا نىسبەتەن مەيلى ئۇ ئادەم كەمبەغەل بولسۇن، مەيلى موھتاج بولسۇن، باي بولسۇن، كىچىك بولسۇن، ھەر قاندىقى بېرىدۇ دەيدۇ. بۇنىڭغا ئاساسەن نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ؟ چۈنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدا، كۇللۇ ئەبدىن، كۇللۇ ھۇررىن ۋە ئەبدىن دېدى ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن ھەر قانداق ھۆر، ھەر قانداق قۇل دېگەن بولغاندىن كېيىن، بۇ ھەر قانداق قۇل، ھەر قانداق ھۆر دېگەندىكى بۇنىڭ ئىچىدە ھەم بايمۇ بار، ھەم كەمبەغەلمۇ بار دەپ كۆرسىتىپ، ئالىملىرىمىزنىڭ كۆپ سانلىقى، مەيلى ئۇ ئادەم زاكات بېرىدىغان ئادەم بولسۇن، بولمىسۇن، ئۇ جايىغا كەلگەن سەدىقە بولغان بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن، بېرىدىغان بولمىسىمۇ زاكاتنى ئۇ ئادەم مۇشۇ سەدىقە پىتىرنى بېرىشى كېرەك دەپچۇ قارايدۇ. ئەمما بىزمۇ ئەمدى بۇنىڭغا ئاساسەن ئىلاجى كىم بار، ئۇ ئادەم بەرسۇن دەيمىز ئەمدى. بۇ ھەدىس بولغان بولغاندىكىن. ئەمما مەن زاكات بەرمىدىم. مېنىڭكى پۇلۇم نىسابقا يەتمەيدۇ. يەتمىگەندىكىن مەن بەرمەيمەن دېسە، ئۇ چاغ ئۆزىدە بۇ مەجبۇر ئەمەس. بۇ مەجبۇر ئەمەس. ئەمما مەن بېرىمەن دېسە، تېخىمۇ نېمە ئۇ؟ فەبىھا ۋە نىئمەت بولۇپ، تېخىمۇ ياخشى ئىشنى قىلغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ تەرەپتە ئەمدى تالاش تارتىش قىلىشنىڭكى ھاجىتى يوق. ئەگەر بېرىمەن دېسە، ناھايىتى ياخشى. بەرمەيمەن دېسە، ئۇ چاغدا ئۇنىڭكى ئىختىيارىدىكى ئىش. ئەمدى بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىغا مانا قارىساق، يەنە بىر ھەدىسىدە ئەنە غەنىييىن ئەۋ فەقىرىن دېگەن ھەدىسى بار. يەنە بىرسىدە كۇللا ئەبدىن ۋە ھۇررىن دېگەن بولغاندىن كۇل، مەيلى باي بولسۇن، كەمبەغەل بولسۇن، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنە بىرسى ئوچۇق ئاشكارا ئەمدى، مەيلى غەنىي، مەيلى فەقىر بولسۇن، كەمبەغەل بولسۇن دېگەن بولغان بولغاندىكىن، بىز بۇنىڭغا ئاساسەن، يەنى بەرگىنىمىز ناھايىتى ياخشى دەپ بۇنى تەرجىمە قىلىمىز. بۇنىڭ ھېچقانداق بىر ئىختىلاپ قىلىشنىڭكى ھاجىتى يوق. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سەھىھ دەپ قارالغان ھەدىسى بار ئەمدى. ھەدىس بولغان بولغاندىكىن، ئەگەر ئىمام ئەزەمنىڭكى سۆزى بار، ئەگەر مېنىڭكى سۆزۈم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سەھىھ بىر سۆزىگە مۇخالىپ كېلىپ قالغان بولسا، مېنىڭ سۆزۈمنى تەرك ئېتىپ ئۇنى تۇتماڭلار. ئاشۇ سۆزنىڭكى ئۆزى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ سەھىھ ھەدىس مېنىڭ مەزھىپىم، مېنىڭ كۆز قارىشىم دېگەن مۇشۇنداق سۆزىچۇ بار. ئانداق بولغان بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن بۇ ئادەم ھەر بىر بالىلىرىغا مۇشۇنداقچۇ بېرىش كېرەك. مۇشۇنداقچۇ بېرىش كېرەك. بۇ بەرمىسىچۇ بولمايدۇ. ئەمدى بۇ ئوچۇق ئاشكارا نەستە بۇنىچۇ بېرىلىپ تۇرىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا بېرىش كېرەك. ئەمدى بۇ كەمبەغەلگە بەرسۇن دېدۇق ئەمدى. كەمبەغەلگە بەرگىنىمىز، كەمبەغەل بولۇپ قالسىمۇ ئادەم ئەڭ ياخشى دېدۇق. بۇ كەمبەغەلنىڭكى نىسبىتى بولىدۇ ئەمدى. نامرات، موھتاج كىشىلەرنىڭكىمۇ مۇشۇنداق ھەر خىل شەكلى، ھەر خىل بولىدۇ بۇلار. بۇنىڭ ئىچىدە، مەسىلەن، يەي دېسە ھېچقانداق بىر نەرسە يوق، كەمبەغەل بولىدۇ. يەنە بەزى بىر كەمبەغەللەر بار، ئەمما ئۆزىنىڭكى مۇشۇنداق تۇرالغۇ جاي، يېمەك، ئىچمەك نېمىسى بار. ئەمما زاكات بېرەي دېسە، ئۇ كەمبەغەلنىڭكى شۇ زاكات نىسابىغا يەتكۈدەك پۇلى يوق. بۇ ئەمدى. ئۇنداق بولغان چاغدا بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كەمبەغەل دېگەنلىكنىڭكى، كەمبەغەل ئادەم بېرىش دېگەن شەرتى قانداق؟ يەنى شۇ كەمبەغەل ئادەملەرنىڭكى ئۆزى، ئۇ ئادەمنىڭكى يېمەك ئىچمەك بار، بىر كۈنلۈك يېتىدىغان ئۆزىگە، ئائىلىسىگە دەيدۇ. ئۆزىگە ۋە ئائىلىسىگە بىر كۈنلۈك يېتىدىغان، ئەڭ ئاز دەيدۇ ئەمدى. بىر كۈنلۈك يېتىدىغان يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرالغۇ جاي مۇشۇنداق بولغان بولسا، مانا شۇنداق ئادەمگە، مانا كەمبەغەل بولسىمۇ زاكات بېرىشچۇ كېرەك، بۇ شەرت بۇ دەيدۇ. ئەمدى بەرمىسىمۇ بولىدۇ دېگەنلەر، مانا ئۇ كەمبەغەللەرنىڭكى، مەسىلەن، ئاققۇن، يەنى كىشىلەر بار، ئۆي يوق، يەيدىغان بىر نەرسە يوق، كوچا بۇ يەردە ياشايدىغان ھېچنېمە بىر نەرسە يوق. ئۇ بۇ خەقنىڭكى قولىغا قاراپ ياشايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، مانا ئۇ ئادەم ئۇنداق كەمبەغەل بولۇپ قالغان بولسا، مانا بۇنىڭغا بەرمىسىمۇ بولىدۇ كەمبەغەللەر دەيدۇ. بۇنىڭ ئىتتىپاق. ئەمدى شۇ كەمبەغەل دېگەن گەپنىڭ ئۆزى بىر قانچە نىسپىي مۇنداق بىر ھالەتتە بولغان بولغاندىن كېيىن، ئەڭ تۆۋەن دەرىجىدىكى بىر كەمبەغەل بار. ئۇ كەمبەغەل ھېچ يەيدىسى بىر نەرسە يوق، ھېچ يەتكۈزەلمەيدۇ. بۇنداقلارغا بەرمىسىمۇ بولىدۇ. ئەمما يەنە بىر مەلۇم بىر كەمبەغەللەر بار. ئەمما زاكات بېرىشكە ماغدۇرى يوق. زاكات بېرىشكە قۇدرىتى يوق. يەنى ئۇ ئادەمنىڭكى قولىدىكى ئۇ مال نىسابقا يەتمەيدۇ. يەنى ئىككى بايلىق ھېسابى يەتمەيدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭ يېمەك، ئىچمەك، ئۆيلىرى بار، نېمە قىلىدۇ، تۇرمۇشقا يېتىدۇ، ئايلىق ئىشلەيدۇ. بۇ ئارقىلىق يېتىدۇ. ئەمدى بۇنى، يەنى زاكات بېرىلسە پۇلى يوق. ئەمما ئۇشۇپ قالمايدۇ ئەمدى. ئۇ يىلدا بۇ يىلغا ئۇ پۇل، 40-50 مىڭ كوي، 85 گرام ئەڭ تۆۋەن، 85 گرام ئالتۇننىڭكى قارشىلىقىدا بىر پۇل يوق. يا ئۇنىڭدا تۆۋەن پۇلى بار، زاكات بېرەرسى يوق. ئەمدى بۇ ئادەم، مەن زاكات بەرمەيكەنمەن، نىساب ماڭا بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن مەن بەرمىسەم، مانا بولىدىكەن دېسە، بۇنىڭدا بولمايدۇ. يەنى ئۇنداق ئادەمنىڭ ئۆزى كەمبەغەل بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنى، بۇنداق ئادەمگە جەزمەنچۇ بېرىش كېرەك. ئەمدى بۇ كەمبەغەلنىڭ ئۆزىدە بىر قەرزى باركەن. قەرز. ئەگەر شۇ ئادەمنىڭكى قەرزى ئۇ زاكات، سەدىقە، فىتىرنى بېرىپ قالغان بولسا، مەسىلەن، ئۇ قەرزنى ئۆزى دەرھاللىقى بەر دېمەيدىغان قەرز ئىكەن، كېچىكتۈرىدىغان قەرز ئىكەن، بىر قانچە مۇددەتتىن كېيىن بەرسىڭىز بولىدۇ دەيدىكەن. ئۇ ئادەمنىڭ قولىدا سەدىقە، فىتىرنى شۇ بەرسە ئاشۇنىڭغا ئوخشاش كېلىدىكەن. يوق. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق ئادەم ئەگەر ئۇ قەرزنىڭكى ئىگىسى ھازىر بېرىسەن دەپ تۇتمىغاندىن كېيىن، كېيىن بەرسەڭ بولىدىكەن بولغاندىن كېيىن، مانا بۇنداق ئادەمگىمۇ مانا سەدىقە فىتىرنى بېرىش نېمە بۇ يەردە ۋاجىپ. ئۇ ئادەمنىمۇ بەرمىسە بولمايدۇ. ئەمدى سەدىقە فىتىرنى بېرىدۇ. نېمىدىن بېرىدۇ؟ قانچىلىك بېرىدۇ؟ نېمىدىن بېرىدۇ؟ قانچىلىكتە بېرىدۇ؟ بىز بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەدىسىدا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دەيدىكى، ئەبى سەئىد خۇدرىي رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار. بۇ زات شۇنداق دەيدۇ. بىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋرىدە سەدىقە فىتىرنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭ دەۋرىدە بولغان ۋاقىت ئۆزىدە مانا تائامدىن، 1 سا ياكى خورمىدىن 1 سا ياكى ئافىدىن 1 سا ياكى كۈچمۈچ ياكى مۇشۇنداق يېمەك ئىچمەك، مۇشۇ شورپا دېگەن نەرسىنى 1 سا مۇشۇنداق چىقىرىپتۇق دېگەن ئەبۇ سەئىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسى بار. ئەمدى يەنە بىر ھەدىسىدە شۇنداق بىر ھەدىسى باركى، شۇ بۇغدايدىن يېرىم سا دېگەن مۇشۇنداق كۆز قاراشچۇ بار. يەنى دېمەك، سەدىقە پىتىرنى بېرىدىغان نەرسىنىڭكى ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قىلىنغان رىۋايەت ئىككى. مۇشۇ بۇغداي، كۈچمۈچ دېگەنلىدەك بۇنداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، بۇنىڭدا يېرىم سا بەرسىمۇ بولىدۇ دېگەن ھەدىس. يەنە بىر ھەدىسىدە مەيلى قانداق نەرسە بولۇپ قالسۇن، يېمەك ئىچمەك بولۇپ قالسىمۇ، بۇنىڭدىن 1 سا بېرىدۇ دەيدۇ. بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز ئىككى خىل كۆز قاراشتا. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككى خىل كۆز قاراشتا بولۇپ، بەزى ئالىملىرىمىز مەيلى بۇغداي بولسۇن، مەيلى ئاپا بولسۇن، مەيلى كىشمىش بولسۇن، مەيلى گۈرۈچ بولسۇن، شۇ ئادەم شۇ 1 ساچۇ بېرىش كېرەك دەيدۇ. بەزى ئالىملار بۇنى ئايرىپ، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزىدە، مەسىلەن، بۇغداي بار يا كىشمىش بار، بۇنداق بولغان بولسا، ئۇ ئادەم ھەر بىر ئادەمگە نىسبەتەن يېرىم سا مۇشۇنداق بېرىش كېرەك. قالغان مېۋە، قالغان نەرسە كېرەكلەردىن ئاپا ۋە ھاكازا نەرسىدىن 1 سا مېنى بەرسە مېنى بولىدۇ دەپ مۇنداقچۇ كۆز قارايدۇ. بىز ئەمدى قانداقلىكى بولمىسۇن، بۇ سەدىقە پىتىرنىڭكى ئەمدى مىقدارنىڭكى ئەڭ تۆۋىنى يا يېرىم سا يا 1 سا. ئانداق بولغاندىن كېيىن بىز شۇ ياشاۋاتقان شۇ رايون، شۇ شەھەردە نېمىنى كۆپ ئىشلىتىدۇ ئەمدى؟ يا بۇغداينى جىق ئىشلىتەمدۇ؟ بۇغداينى جىق ئىستېمال قىلامدۇ؟ يا قوناقنىمۇ، يا ئاپىنىمۇ، يا كىشمىشنىمۇ، ياكى خورمىنىمۇ؟ بىز يا قوناقنىمۇ؟ بىز بۇنىڭغا ئوچۇق قاراش كېرەك. ئەمدى پەيغەمبەر رىۋايەت قىلغان ھەدىس مۇشۇنداق بەش-ئالتە خىل مۇشۇ نېمىنىڭكى ئۈستىدە، يېمەك-ئىچمەك، مۇشۇ دانلارنىڭكى ئۈستىدە، ئاشلىقلارنىڭ ئۈستىدە توختىلىدۇ. ئەمدى بۇ يەردىكى بولۇشىغا سەۋەب، مانا بەزى رايونلاردا گۈرۈچ ئىشلىتىدىغان رايونلار بار جىقراق. بەزى رايونلاردا گۈرۈچ يوق ئانچە، پەقەت بۇغدايلا ئىشلىتىدىغان. بەزى رايونلار بار كۆپىنچە خورمىنى يېمەك-ئىچمەكنىڭ ئورنىدا ئىشلىتىدىغان. بەزى رايونلار بار، مەسىلەن، كىشمىش، ئۇمۇ يېمەكنىڭكى ئورنىدا ئىشلىتىدىغان مۇشۇنداق بىر رايون بار. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئۇ ئادەم مەيلى نەدە ياشىغان بولسا، شۇ ئۆزىنىڭكى ياشىغان ئاشۇ شەھەردە نېمىنى ئىستېمال قىلغان بولسا كۆپ، شۇنىڭكى 1 سا ياكى بولمايدۇ يېرىم سا، يەنى 1 سا. شۇنىڭكى مىقدارىنى ھەر بىر ئادەمگە نىسبەتەن غېرىب مىسكىنلەرگە مېنى نېمە قىلىش كېرەك؟ بېرىش كېرەك دەيدۇ ئەمدى. بۇنىڭغا ئاساسەن ئەمدى 1 سا بەرسەڭمۇ بولىدۇ ياكى يېرىم سا بەرسەڭ بولىدۇ. بىز ھەنىفىي مەزھەپتە، مەسىلەن، بۇغداي بىر نەرسە بولۇپ قالغان بولسا، كىشمىش، بۇنىڭدىن يېرىم سا بەرسەڭمۇچۇ بولىدۇ ئەمدى. بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەن ئۆتكەندە دېگەندەك، ئالدىنقى ئابىيام دېگەندەك بىر قانچە مېنى ھەدىسى بار. ھەر ھەدىس بولغاندىن كېيىن، شۇنىڭغا قارىتىلغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىلغان رىۋايەت ھەم ئۆلىمالىرىمىز ئىككى خىل كۆز قاراشتا بولدى، 1 سا يا يېرىم سا. ئانداق بولغاندىن كېيىن يېرىم سا بەرمەكچى يا 1 سا بەرمەكچى. بۇ ئادەم شۇنىڭغا ئاساسەن شۇ 1 سا يا يېرىم سادىن مۇشۇنداق زىيادە بېرىپ، مەسىلەن، 2 سا بېرىپتۇ. مەسىلەن، 1 سا بەرمەي، ئۇ ئادەم 2 سا بېرىپتۇ. ياكى يېرىم سا بەرمەي، 1 سا بېرىۋېتىپتۇ. ئۇ ئادەمنىڭكى كۆز قارىشى يېرىم سا بەرسە بولىدۇ دەيدىكەن، ئەمما 1 سا بېرىۋېتىپتۇ. بولامدۇ، بولمامدۇ؟ يا ھەر بىر ئادەمگە نىسبەتەن 4 سا يا 5 سا بېرىۋېتىپتۇ. بۇنداق بەرسە بۇ بولامدۇ، بولمامدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدە ئالىملىرىمىز بولىدۇ دەيدۇ. يەنى شەرئىي شارى، يەنى شەرئىي تەرەپتىن بەكىتىلگەن بىر ئادەمنىڭ ئۈستىگە بېرىلىدىغان شۇ مىقدار ئۆلچەمنىڭ ئەڭ تۆۋىنى يا 1 سا يا يېرىم سا بولغان ئەڭ تۆۋىنى بۇ. ئەگەر ئۇ ئادەم جىقراق بولۇپ كەلگەن، بەرگەن بولسا، بۇ تېخىمۇ ياخشى مانا بولىدۇ دەپ قارايدۇ. بۇنىڭغا ئاساسەن بەزى ئالىملىرىمىز، بۇ شەرئىي تەرەپتىن 1 سا دېگەن بولغاننى 1 سا بەرسۇن، يېرىم سا دەپ قارىتىلغان بولغاننى يېرىم سا بەرسۇن دەپ مۇنداق بىر كۆز قارايدىغان ئالىملارمۇ بار. لېكىن سەدىقە پىتىرنىكى، مانا ئابىيام بىراز ئەۋۋەل دېگىنىدەك، يول قويۇلۇشتىكى سەۋەبى غېرىب مىسكىنلەرنىڭكى شۇ بايرام، خۇشاللىق كۈنلەردە ھەممە مۇسۇلمانلارغا ئوخشاش بىر خۇشال بولسۇن دېگەن بۇ ھېكمەت، بۇ سەۋەب جەھىتىدىن مۇشۇنداق يول قويۇلغان بولغاندىكىن، ئۇ غېرىب مىسكىنلەرگە نىسبەتەن ئەگەر ئۇ ئادەمنىڭ ئىمكانى بولسا، جىقراق بېرىۋاتسا، ئۇمۇ نېمە، ئۇ تېخىمۇ ياخشى. بۇنىڭغا ئاساسەن، غېرىب مىسكىنلەرگە تېخىمۇ ئوبدان، جىقراق پۇل كىرگەن بولىدۇ. يەنى، ئېھتىياجنى قامدايدىغان نەرسە كىرگەن بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن تېخىمۇچۇ ياخشى بولغان بولىدۇ. ئەمدى بىز ئەمدى بىر سا ياكى يېرىم سا دېدۇق. بۇ سا دېگەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىدىكى شۇ چاغدىكى، كىشىلەرنىڭكى ئۆلچەم بىرلىكى ئەمدى. ئۆلچەم بىرلىكى بولۇپ، بىز ھازىر، ھازىرقى دەۋردە ئەمدى پۈتۈن دۇنيادا ئومۇميۈزلۈك ھازىر كىلو ئەۋج ئېلىپ كەتتى. يەنى كىلو ئومۇملاشتى. ئۇنداق بولغاندىن كېيىن ھازىرقى سا، يەنى ھازىرقى كىلو ھېسابىدا ئەڭ تۆۋەن، مەسىلەن، 3 كىلو 25% گرام ھېسابلىنىدۇ بىر سانى. بەزى ئالىملار 2 كىلو يۈزدە نەچچە دەيدۇ، بەزىلەر 3.5 كىلو دەيدۇ، بەزىلەر 4 كىلو دەيدۇ. يەنى نورمالدا ھازىر ئەمدى ئومۇميۈزلۈك ئەمدى بىرلىككە كەلگەن ئاساسىي جەھەتتىن، يەنى ئاساسىي جەھەتتىن ئېتىراپ قىلىنىۋاتقىنى، يەنى بىر سا دېگىنىمىز 3 كىلو 25% گرام بۇغداي، قوناق، ئاپا، خورما، مۇشۇنداق كىشمىش، مۇشۇنداق نەرسىنى ھەر بىر ئادەمگە ھېسابلاپ، مۇشۇنداق بەرسە، مانا بولىدۇ ئەمدى. بۇ سانىڭكى، نېمىسى. ئانداق بولغاندىن كېيىن، بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ نەرسىنى كۆرسەتكەن بولغاندىن كېيىن، بۇ سا دەپ كۆرسەتكەن، بۇ سا ھېسابىدا، يەنى بىر سا دېگىنىمىز 3 كىلو 25% گرام مىقدارىدا بەرگەن بەرسەكچۇ بولىدۇ. ئەمدى بىز ئەمدى، سەدىقە فىتىرنىڭكى ئۆزىنى مۇشۇنداق بۇغداي، قوناق، ئافا دېگەنىدەك مۇشۇنداق نەرسە باركەن، خورما دېگەن نەرسە بولغاندىن كېيىن بىز ئۇنى بەرمەي، غېرىب مىسكىنلەرنىڭ ئېھتىياجىغا ئەڭ مۇۋاپىق بولىدىكەن دەپ، بۇ نەرسىنىڭكى ئۆزىنى بەرمەي، بىز ئۇ نەرسىنىڭكى قىممىتىنى، باھاسىنى بەرسەك بولامدۇ، بولمامدۇ ئەمدى؟ ئەمدى بۇنىڭدا ئەمدى ئۆلىمالىرىمىز ئەمدى ئىككى خىل كۆز قاراش بولۇپ، بەزى ئالىملىرىمىز بۇ سەدىقە پىتىرنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق ئوچۇق ئاشكارا لەپزىدە دېيىلگەن بولغاندىكىن، پەقەت ئۇنىڭكى قىممىتىنى، باھاسىنى بەرسەك، يەنى پۇلىنى بەرسەك بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ خورما دېگەندىكى خورمىنى بېرىسىز، گۈرۈچ دېگەندىكى گۈرۈچنى بېرىسىز، بۇغداي دېگەندە بۇغداينى بېرىسىز، ئۇنىڭكى غەيرىنى قەتئىي بەرسىڭىز بولمايدۇ، كىپايە قىلمايدۇ دېگەن كۆز قاراشلار، كۆز قاراشتىكى ئالىملىرىمىز بار. بۇ كۆز قاراشتىكى ئالىملار، مەسىلەن، ئىمام ئەھمەد، ئىمام مالىك قاتارلىق ئالىملار. يەنە بەزى ئالىملار، مانا بەزى ئالىملار بۇ سەدىقە پىتىرنىڭكى ئۆزىنى، ئاشۇ ئۆزى قوناق، بۇغداي بۇنى بەرمەي، شۇ نەرسىنىڭكى باھاسىنى بەرسەكمۇ مانا بولىدۇ. چۈنكى سەدىقە پىتىرنى يولغا قويۇشتىكى سەۋەب شۇ كۈندىكى بايرام خۇشاللىقلارغا غېرىب، مىسكىن، موھتاجلارنىمۇ شۇنىڭغا ئىشتىراك قىلىش بولغان بولغاندىكىن، شۇ ئەڭ ئېھتىياجلىق نەرسە پۇلنى بەرسەك، ئۆزىنىڭكى ئېھتىياجى نېمە بولسا، شۇنى ئېلىپ خەجلەپ، مۇشۇنداق خۇشاللىققا مانا ئىشتىراك قوشۇلالايدۇ دېگەن بۇنداق بىر نېمىمىز بار، ئالىملىرىمىز بار. بۇنىڭغا ئاساسەن، بۇ قاتاردىكى ئالىملار، مانا بۇ قاتاردىكى ئالىملار مانا ھەنەفىي مەزھەپتىكى ئالىملار بولىدۇ. ۋە ئىمام سەۋرى، ئەبۇ سۇپيان سەۋرى قاتارلىق ئالىملار مانا سەدىقە پىتىرنىڭكى ئۆزىنى بەرمەي، ئۇنىڭكى باھاسىنى بەرسىمۇ بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بىز ئەمدى ياشاۋاتقان، قەيەردە ياشاۋاتايلى، شۇ ياشاۋاتقان شۇ شەھەرنىڭكى ئۆزىدە نېمىنى كۆپ مۇشۇنداق ئىستېمال قىلغان بولسا، مەسىلەن، بۇغداينى جىق ئىستېمال قىلىدىكەن. جىق ئىستېمال قىلغان بولغاندىكىن، مەسىلەن، بىر سا دېدۇق، بىر سا دېگەن بولغاندىكىن، مانا 3.5 كىلو ئەتراپىدىكى ئاش بۇغداينى نورمال بازاردا قانچە پۇل ئالىدۇ؟ بىز شۇنىڭغا بەرسەك بولىدۇ ئەمدى. ئەگەر بىز ئەمدى ھەنىپىي مەزھەپتىكى نېمىگە ئاساسەن يېرىم سا بولغاندىكىن، 1 كىلو، مانا 1.5 كىلو، يەنى 1 كىلو 700% گرام، يەنى 600 نەچچە گرام ئەتراپىدىكى بۇغداينىڭكى مىقدارى، يەنى شۇنى بازاردا قانچە پۇل ئالىدۇ؟ ئەڭ تۆۋەن مۇشۇنى بەرسەكمۇ ئۇمۇ نېمە ئۇ؟ كىپايە. شۇنداق بولغاندىن كېيىن ئەڭ ياخشىسى بۇ يەردە، يەنى ئابياتىن، ئەۋۋەل دېگەندەك، شۇ بەرمەكچى بولغان شۇ نەرسىنىڭكى ئۆزىنىڭكى ئاشۇ قىممىتى، يەنى 3 كىلو نەچچە يۈز گرام بېرىش كېرەك دەپ بۇنى ئاساس تەرجىھ قىلىمىز. ئانداق بولغاندىن كېيىن ھەر بىر ئادەمگە 3 كىلو بۇغداي، ئۇن، مەسىلەن، شۇ بۇغداينىڭكى بەزى جىنس، مۇشۇنى قانچە پۇل ئالىدۇ؟ نورمال باھادا بىز بۇنى باھالاپ، مۇشۇنداق بەركىتىش كېرەك. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى ھەر بىر رايوندىكى ئالىملىرىمىز ئۆز ئوتتۇرىسىدا بۇنى تەتقىق قىلىپ، بۇنى تەكشۈرۈپ ھەم بازار ئەھۋالىنى مانا ئىگىلەپ، بۇنى چىقىرىدىغان مۇشۇنداق باھا نېمىسى بار. بىز شۇنىڭغا ئاساسەن، بۇلىمۇ شۇنىڭغا تايىنىپ باھا چىقارغان بولغاندىكىن، بىز شۇنىڭغا ئاساسەن سەدىقە فىتىرنىڭكى قىممىتىنى بەرسەكمۇ مانا بولىدۇ ئەمدى. ئەمدى سەدىقە فىتىرنىڭكى ئۆزىنى قاچانلىقى بېرىمىز؟ نېكەندە بېرىمىز؟ بۇ سەدىقە فىتىردە يىل يا بىر قانچە يىللىق سەدىقەتۇل مال، زاكاتۇل مالدەك ئۇنداق شەرتى يوق. يەنى شەرت يوقكى، يەنى ھەر قانداق بىر ئادەم، مانا ئۇ ئادەم شۇ ھېلىقى ئاشۇ رامىزاندا بولىدىكەن، شۇ ئادەمنىڭكى گەدىنىگە سەدىقە فىتىر بېرىش ۋاجىپ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن شۇ بېرىدىغان ۋاقىت ئۇنى يىل شەرت ئەمەس، نىسابقا يېتىش، مەسىلەن، ھەنىپىي مەزھەپتە شەرت بولغان بىلەن، باشقا مەزھەپتە شەرت ئەمەس. ئانداق بولغاندىكىن، مەيلى كەمبەغەل بولسۇن، ھەممىسى بولسۇن، بۇ بېرىدۇ. بىز سەدىقە فىتىرنى بېرىدىغان ۋاقتىمىز يىل توشتى دەيدىغان نېمە يوق. ئاشۇ ئەڭ ياخشى ۋاقىت ھېيت نامىزىنى، قۇربان، روزا ھېيت نامىزىنى ئوقۇشتىن بۇرۇن يولغا كېتىۋېتىپ، ئاشۇ يەردە غېرىب مىسكىنلەر بولغان بولسا، بەرگەن ۋاقتىمىز ئەڭ ياخشىسى شۇ ئەمدى. بۇ، ئۇنىڭدىن باشقا ئەمدى شۇ سەدىقە پىتىرنىڭكى ئۆزىنى قۇرۇ روزا ھېيت نامىزىنى ئوقۇشتىن بۇرۇن بىر قانچە كۈن بۇرۇن يا بىر قانچە رامىزاندىن بۇرۇن، ھەتتاكى بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېگىنىدەك، مۇشۇنداق بەرگىنىمىزمۇ ئۇمۇچۇ بولىدۇ ئەمدى. ئۇمۇ ياخشى بولغان بولىدۇ. ياخشى بولغان بولغاندىن كېيىن بىز ئەڭ ياخشىسى ئەمدى روزا ھېيت، شۇ غېرىب مىسكىنلەردە، قۇربان روزا ھېيتىدا مۇشۇنداق خۇشال قىلىش بولغان بولغاندىن كېيىن ئەڭ ياخشىسى مانا ئاشۇ نامازنى ئوقۇشتىن بۇرۇن غېرىب مىسكىنلەرنىڭكى قولىغا يەتكۈزۈۋېتىش كېرەك. بۇنى دىققەت قىلىشىمىز كېرەك. ئەمما ئۇ مەن بېرىۋاتىمەن دەپ نامازنى قىلىپ بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ساق ئۇ بولمايدۇ. ئەسلى بۇ يەردىكى ھېكمەت يول قويۇلۇشى غېرىب مىسكىنلەرنى شۇ كۈندىكى خۇشاللىق بايرامىغىلارغىمۇ ئۇلارنى ئىشتىراك قىلىشى بولغان بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن شۇ كۈنلەرگە ئەسلى غېرىب مىسكىنلەرگە يەتكۈزۈۋېتىش كېرەك. ئاڭغا يەتكۈزۈۋېتىش كېرەك. بىز بۇنى بىلىمىز. ئەتراپىمىزدا بولغان بولسا، قىچىرىپلا شۇ كۈن ناماز ئوقۇشتىن بۇرۇن شۇ كېتىپ بارى دەپ بېرىۋاتساق بولىدۇ. ياكى كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن بېرىۋاتساق، يەنى يەتكۈزۈپ، بۇ ياكى ئىككى، ئۈچ كۈن بۇرۇن بېرىۋاتساق، بۇ ئادەم ھېيتلىق بىر نەرسە ئالسۇن، شۇنىڭ راھەتلەنسۇن دېسەك، ئۇمۇ تېخىمۇ ياخشى. يا ئارىمىز يىراق، بىر قانچە پۇل ئەۋەتىپ قىلىپ بولغۇچىنى بولدى، بىز بۇنىڭغا قاراپ تەيىن قىلىشىمىز كېرەك. ئەگەردە بۇ ئادەم بۇ نامازدىن بۇرۇن بېرىش بۇ ئەسلى. ئەمما كېچىكتۈرۈپ قويسا قانداق قىلىدۇ؟ كېچىكتۈرۈپ قويسا ئۇ چاغدا يەنە بېرىدۇ. ئەمما كېچىكتۈرۈپ قويۇشتىكى ئۆزى دېگەندەك ئۇ ئادەمگە ئوبدانچۇ بولمايدۇ. ھەم ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە قەرز بولۇپ قېلىپ قالىدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ناماز ئوقۇشتىن بۇرۇن بېرىدىكەنمىز، ھەم ناماز ئوقۇپ بوپتۇ، بىر ئىش سەۋەبتىن مەن ئۇنتۇپ قېلىپ يا بىر ئىش بوپتۇ، مەن بەرمەپتىمەن دەپ ئۇ چاغ ئۆتۈپ كېتىدىغان ئىش يوق. ناماز ئوقۇپ بولغاندىن كېيىنمۇ ئۇ ئادەم شۇ كېچىكتۈرگەنلىككە ئاساسەن ئاللاغا ئىستىغپار قىلىپ، تۆبە قىلىپ، شۇنداق بېرىشچۇ كېرەك. بۇنى بەرمەي گەدىنى چۈشۈپ كېتىدىغان بۇنداق بىر ئىشچۇ يوق. بۇنى جەزمەن كېچىكتۈرۈش كېرەك. بەزى ئالىملار مانا ھېيت كۈننىڭكى ئۆزىدىن بۇ سەدىقە فىتىرنى كېچىكتۈرۈشنىڭكى ئۆزى ھارام دەيدۇ ئەمدى. ئاشۇ قۇرۇپ روزا ھېيتنى ناماز ئوقۇشتىن كېيىن مەن ئۇنى كېچىكتۈرۈپ كېيىن بەرسەم بولىدۇ دەپ كېچىكتۈرۈش ھارام دەيدۇ بەزى ئالىملىرىمىز تېخى. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا بىز دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. يا قەتئىي دىققەت قىلىپ، شۇ روزا ھېيت نامازنى ئوقۇشتىن بۇرۇن غېرىب مىسكىنلەرنىڭكى قولىغا تەگكۈزىدىغان يەرگە تەگكۈزۈۋېتىشىمىز كېرەك. تەگكۈزۈۋاتمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تۆۋە قىلىش، ئىستىغپار ئېيتىش كېتىدۇ، داۋاملىق تۆۋە قىلىپ ئىستىغپار ئېيتىپ تۇرىمىز. ئەمما بۇنىڭغا ئايرىم ئېيتىش كېلىدۇ. شۇڭا بەزى ئادەملەر بۇ يەردە بۇ ھارام دېگەن ئادەملىرىمىز بار. ھەم شۇنداق گۇناھكار بولىدۇ دېگەن مۇشۇنداق ئالىملىرىمىز بار. ئەمدى بۇ سەدىقە پىتىرنى كىمگە بېرىمىز؟ كىمگە بېرىمىز؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىز بىر قانچە خىل كۆز قاراش بار. بۇ زاكاتۇل پىتىر، سەدىقە پىتىر بولغاندىكىن بۇمۇ بىر زاكات. بولغاندىكىن بۇمۇ سەدىقە بولغاندىكىن بەزى ئالىملىرىمىز زاكاتنى بەرگەن يەرگە بەرسەكمۇ بولىدۇ دېگەن ئالىملىرىمىز بار. لېكىن كۆپ سانلىق ئالىملىرىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يەنە شۇنداق بىر ھەدىسى بار. ئەغنىھۇم. سىلەر ئۇلارنى ئەغنۇھۇم دېگەن ھەدىسى بار. سىلەر سەدىقە پىتىرنى بېرىش ئارقىلىق بۇ كىشىلەرنى شۇ ھېيت كۈنلەردە باي قىلىڭلار دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق بىر ھەدىسى بار. ھەدىسى بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن بۇ سەدىقە پىتىرنى پەقەت غېرىب مىسكىنلەرگە بېرىش كېرەك. بۇنىڭدىن باشقا يەرگە بېرىشكە، مانا، بولمايدۇ، دەپ مۇنداق كۆز قارايدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھەدىسىگە ئاساسەن، سەدىقە پىتىرنى پەقەت غېرىب، مىسكىن، موھتاج بولغان مۇشۇنداق كىشىلەرگە بېرىمىز. مۇشۇ موھتاج بولغان كىشىلەرگە، غېرىب، مىسكىن، موھتاج، ئىلىم ئوقۇۋاتقان، تالىپ، مۇشۇنداق كىشىلەرگىچۇ بېرىشىمىز كېرەك. يەنى موھتاج بولغان كىشىلەرگىچۇ بېرىشىمىز كېرەك. بۇ ئاساس، بۇ يەنى ئاساس قىلىنىدۇ. بۇ سەدىقە پىتىرنى ئەمدى كىمگە بەرمەيمىز؟ سەدىقە پىتىرنى بەرمەيدىغان ئادەم، بىز ئۆتكەندە سەدىقە، مال، يەنى زاكاتنىڭ ئۈستىدە بەرمەيدىغان ئادەمنىڭ ئۈستىدە توختالغانىدۇق. شۇنىڭدەك ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى، دادىلىرى، بالىلىرى، مانا، ئۆزىنىڭكى ئايالى قاتارلىقلارغا بەرمەيدۇ. بۇنىڭغا قەتئىي بېرىش، قەتئىي بولمايدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى غەيرىي بولغان، ئۆزىنىڭ ئاكىسى باركەن، ئىنىلىرى باركەن، تاغىلىرى، ھامماچىلىرى، مۇشۇنداق تۇغقانلىرى بولۇپ قالغان بولسا، ئۇلار غېرىب، مىسكىن بولغان بولسا، مانا، ئۇلارغا بەرگىنىمىز ئەڭ نېمە، ئۇ ياخشى. ئەمما ئۇلار ھەممىسى بايكەن. ئەمما شەھەرنىڭكى ئۆزىدە ئاشۇنداق غېرىب مىسكىنلەر باركەن، ئەڭ ياخشىسى شۇ ئادەم شۇ يەردە ياشاۋاتقان، شۇ يەردە چوڭ بولغان، شۇ يەردىكى دەپ قارالغان بولغاندىن كېيىن ئۇ ئادەم شۇ يەردىكى غېرىب مىسكىنلەرگە بەرگىنىمىز ئەڭ ياخشى. ئەمما ئۇ يەردە ئەمدى غېرىب مىسكىنلەرنىڭكى ئۆزى، بۇ يەردە ئۇ شەھەردە يوق. ئۇ شەھەردە يوق. ياكى بولمايدۇ. شۇ ئۆزى ياشاۋاتقان شەھەرنىڭكى ئۆزىدىكى غېرىب مىسكىنلەرگە قارىغان ۋاقىت ئۆزىدە باشقا يەردىكى غېرىب مىسكىنلەرنىڭكى ئېھتىياجى بەك يۇقىرى. ئانداق چاغنىڭ ئۆزىدە ئەمدى بۇ ئەتراپتىكىگە بەرمەي، ئېھتىياجى بەك يۇقىرى بولغان، ئەڭ مۇھىم بولغان يەرگە ئۇ چاغدا بەرسەكمۇ ئۇمۇچۇ بولۇۋېرىدۇ. ئەمدى بىزنىڭكى بۇ سەدىقە پىتىرنىڭكى ھەققىدە، توختالغان دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. ھەممىمىزنى ئاللا تائالا قۇرئان، ھەدىس بويىچە ئەمەل قىلىدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، ئالىم، مۇقەررەب ۋە مۇجاھىدلاردىن قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. الإسلام على خمس، خمسة أركان في الدين، صوم وصلاة وزكاة، حج والشهادتين.